شاف روك هاربر يس بالك صفقوا عليه باش نحمسوه تصفيق على شاف هاربر روك take the show I love it alright I'll set this down for a second okay so pimento cheese traditionally is a dip so we make with cheeses cream cheese pimento which is usually a roasted red pepper and seasonings and we serve that with crackers and maybe vegetables but today we're going to put it on a sandwich okay donc huma hada el pimento هو الفلفل الاحمر الحار يجي احمر يحكموه يشويوه كيما احنا نديروا الحماس ومن بعد يخلطوا مع المايونيز والفرماج وياكلون الخضره مع الخبز مع لي شيبس دونك بصح هو اليوم حيديروا ساندويتش And while I'm making the pimento cheese, Ahmed is going to help me with the coleslaw. The coleslaw is cabbage. And okay. Cabbage, and no, I need this. Yes, and dressing, right? So, so to balance the rich cheese, right? Because we like a lot of fats, bread, right? It is very hearty. We want to balance that out with a nice, cool, crisp, refreshing coleslaw. So. البومينتو تشيز جاي قوي بزاف فيه بزاف البنات عوز قاصحة دونك باش ينقص شوية راح يدير معاه سلطة تاع الكرم حيدير فيها الكرم الأحمر الكرم الأبيض ومعاها أون فينيغريت فينيغريت سبيسيال راح يحكي لنا عليها So we're going to start with some cabbage. بدا حط الكرم الأبيض وزاد له الكرم الأحمر ولا البونف شتي با لي كولور في الجزائر حمراء عيطوا لها تشيني ما نكذبش عليكم أنا حبس مانيش نجرب Red cabbage, we like color. We eat with our eyes. And this is one thing I love about like the Berber culture, for instance, is that it's very colorful because, so it's beautiful. So the same thing here, we eat with our eyes. It has to be attractive to the eye first. هما تاني ياكلوا بعينيهم ويحبوا لي كولور كي كنا ندوروا في الجي سونتر شاف لي توني بربر شاف قنوره قبيليه وشاف فيها بزاف لي كولور فهمتوا بلي حنا شاب يحب لي كولور وعلى بها قال يحكي لكم قال لكم دار الكرم الابيض الكرم بالموف والسناريه هكا كان ديجا بدا تروا كولور في هذه السلطه Now, I forget the saying, but as you can see, we're not measuring. Aimik, hiya, mizanik. Mizanik. قريتها له البارح هذه كان يحوس قلت له شوف من الاخر عينك هي ميزانك ما عندناش حنا 1 سبون و 3 سبون و 5 سبون حنا عينك هي ميزانك وقناعه كيما درك ويدير عينك هو هي ميزانك ياك راك عينك هي ميزانك عينك Yeah. Mizanik. Yes. Yes, I got your it. Eye of your scale. The eye of your scale, right. Yes. So a little bit of oil as well. We شوية زيت. Vinegar. But we need acid here, right? So anything with lemon juice, yes. anything acidic. اللي ما يحبش خل التفاح يقدر يدير الجو تاع القارص ولا خل عادي. اللي خل التفاح يخمو به بزاف يزيد بنة وأسيديتي مليحة بزاف في السلطة. Good. A little salt. شوية ملح. I love the salt. This is where I love using different types of salt. So I had the salt from the desert. I forget where it's from. راح شرا ملح تاع الصحراء تاع تاريت. دونك جابوا معاه حيدي مع الماريكان. Little onion powder. ومن بعد هما يخدموا بزاف. I'm translating what you said yesterday. Okay. هما يخدموا بزاف بلا بودر تاع البصل ولا بودر تاع الثوم. تزيد بنا بزاف للماكلة. دونك في هذه السلطه راح يدير لا بودر تاع البصل ولا بودر تاع الثوم للفينيغريت you gotta watch Ahmed. He knows how to season. You gotta get the fingers like this. Ahmed, American diner, صفقوا عليه. Ahmed. راهو عاجبه. قال لك السيد يعرف يملح. هاني. يزيد لها العسل. لا بالي بلي احنا ما نديروهاش بزاف. مي زيدوا لها العسل. جربتها. It's good. So a little bit of honey, right? Whatever, but we use honey, but you can use anything that's sweet. We want a little bit of balance. So the like, is there date sugar or date honey or something like this? So anything that's sweet or balance that acidity is great. ماشي لازم عسل حرة عسل نورمال نو نورس مانيش ندير في لابريفار عسل نورمال زيدوها باش تزيد الحلاوة ما عندكمش العسل زيدوا حاجة شوية سكر المهم باش يصير البالانس بين الخل الملح والسكر كي يتلموا مع بعضهم بنا عالية
وجرب المصادق عليه من رز سيلوري هيزيد له الكرافس على بالك بلي حنا الكرافس نزيدوه غير في الشربة لا قص الكرافس وزيدوا في السلطة يجي بنين And this is Dijon mustard. Yes. Again, a little Moutard. Bit. Yeah, a little bit of balance of flavor, complete flavor. That's right. Right. Okay. So the reason why we're making this first is because we want it to sit, so the oil and vinegar can get in the cabbage. This is not. It's going to be better the longer it sits. So you can even make this the day before. So قلت لكم عليه قاعد نبدا بيها هي باسكو لازم هذوك الفليفرز الادواق تاع الخل والملح والاونين باودر ولا بودر تاع الثوم ولا بودر تاع البصل باش يدخلوا مليح في الماكله في في الكابج كمان الكرنب باش يدخلوا بزاف الكرنب لازم يطولوا دونك هو مادا بيها هذه السلطه ديروها نهار من قبل راكم معولين ديروها في الليل وغدوه في الغدا كلوها تجي ابان والزيت did you add other than that mayonnaise did you add no no okay هذا مكان تخلطوها بيان وتخليوها تريح traditionally coleslaw does have mayonnaise but we have rich creamy cheese a lot of fat here and mayonnaise and bread so we want something light and refreshing في النورمال هذه السلطه يزيدوا لها المايونيز دونك لا كنتو حديروا غير سلطه برك ديروا لها المايونيز تا كنتو غادي حديروا معها ساندويتش تجي ثقيله بزاف دونك خليوها هكا خفيفه احسن دونك حنبداو في الجريل تشيز حنبداو في الساندويتش ديالنا اول حاجه درتها راكي يا يو بوت تشيز رايت يس اول حاجه دارها حط شيدار دونك تقدروا ديروا روج تقدروا ديروا كريات تقدروا ديروا شيدار جينيرالمون شيدار تاع الصحه ماشي شيدار تاع 11 ولا 12 فمن درك ما تجيش بنينه اوكي دونك شيدار مليح هي دو بريفيرونس حنا الشيدار ما يمشيش بزاف دونك روج ولا كريار يجي بيان الروج يجي بيرفكت سو ترابيو فروماج روج وي Okay, so now we're going to make the cheese really quick, and then I'm going to put it on the sandwich, and we're going to maybe give out some samples. Anybody want to try the sandwich? Who? Should we have the sandwich yet? So I put in mayonnaise. We're making this a little different, where we would have cream cheese, but I put in a little mayonnaise. A good. This is an Irish cheddar, but we love cheese in America, so we're going to put in a good cheddar. And pimento, you already explained about the grill. So هو اليوم جابولوش الفلفل الحلو الفلفل الحار المشوي الأحمر في بلاصتوش من البودر. مي هو جينيرالمون داير تشري فلفل أحمر حار شويه كيما ما عرفت شويه السلطة شوية قصيه وزيديه وزاد معاه شوية مايونيز. garlic, onion. لا بودر تاع البصل ولا بودر تاع الثوم كيما قلت لكم يخدموا بهم بزاف. بدا عندنا فلفل حار شايح كايان بيبر كايان بيبر وي لاف سبايس اي اندرستاند ذات الكايان يموتوا الحار وي لاف هيت اف يو نوت سويت السلف Right, yes. Yes. I'm going to نحكي لكم سيد كلاس بيتي قال لي ماشي حار. لا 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 كلاس بيتي قال لك ماشي حار. دونك الحار تاعهم وتاعنا ماشي كيف. He thought the sweetie wasn't that. هي قعدوا قعدوا برا ما جاتوش حارة ما فهمتش خلاص قال لك لا اللي داقها قال لك ماشي حارة What did she say I need to have? ماشي في بسكرة لا they want you to travel to their hometown Come on next so trip So you can have the real deal Should I come back? Should I come back? Yes Alright, yes. okay لا يرجع ياكل غير الماكلة الجزائرية دونك كلا زبيطي كلا شخشوخة بسكرية كلا دوبارة كلا حماس كلاهم كاع خلاص ما دام هضروا خلاص يا خويا يا خويا وقتاش بصح قول لي وقتاش درك هيا هيا تفاهموا تفاهموا انا وياك خلاص انا ندبروا له في دوبارة حارة روك وير ار وي ناو Alright so we're mixing the cheese قلنا قاعد يخلط في الفرماج وهذوك لي زيبيس اللي حطهم بكل مع المايونيز And you can use this with Again, it could just be just like this, a flavorful dip. And you can use it with anything. The other day, I used it with pasta, right? I tossed it with a pasta, and it made great. A little, تقدروا هاد الخلطة بعدها ديروا فيها المقارونة كوبي هذيك الجيا وصور ولا كوبي ديروها سلاطة وتخلطوها مع هذي وتاكلوها سلاطة بنينة ولا تحبوا ديروها ساندويتش كيما راح يديرها لهم. اها. Now, what we're going to do here is begin to make the sandwiches. My pan is heating up.
دونك حط مقله وخليها تسخن بيان. And we want the heat like medium heat, not too big fire. النار ما تكونش قويه بزاف, تكون مويان متوسطه. برك حيبدا يوجد لو ساندويتش. Any bread, I know you all have phenomenal bread here. واحدة من الحوايج اللي جبتو في الجزائر هي الخبز تاعنا اللي يجيو من عند بولونجي, الباكات جبتو بزاف. قال لكم في الجزائر عندكم احسن خبز داخل, دونك عجبو بزاف خبز الجزائر. هذا الخبز اللي جبناه هو خبز اندستريال تاع السوبر ماركت, بصح لا تاخذوا رايي انا بيرسونيلمون اشريوه من عند خبز. بان دو مي يتباع عند بولونجي بكل, قولوا دير لي بان دو مي. اوكي اوي دوك. Taste everything. First rule of cooking, always taste. قال لك الأول قانون في الطبخ هو ذوق كلش. لي زيتاب كل ذوقهم. أنا كي نديرها ما نتمشاش باسكو ما نجي نخلص كل بليت. سي بون. خلصت الماكلة. Now it's got a little, I'm telling you right now, it's got a little spice to it. So قال لك حار. من درك اللي يحب يذوق راهو حار. Be careful. دونك واش حيدير؟ حيحط هذاك الميكستشر اللي يخدمو اللي فيه الفرماج وليزيبيس وكلش والمايونيز فوق الخبز. Thank you. So normally I'm going to use a little oil here to keep it a little light. But in the south we will use butter, lots and lots of butter. So الخبز المقلى اللي حتحطوا فيها الخبز في الماريكان في لو سود يحبوا الزبده, في ما حنا الزبده تاع الصح حطوا شويه زبده في المقلى خليوها تذوب وحمروا فيها الخبز. ويا خويا يا خويا البنا ما تفهم والو. اليوم ما لقينالوش الزبده حوسنا ما كاش, بصح نورمالمون زبده درنا اليوم الزيت. بصح نتوما في الدار جماعه الخير زبده تاع بقرات ما كاش لبان في الشباب بدا فيها شوف البنا. Now I want to give a quick shout out and a special thank you to the American Diner folks. This is phenomenal mise en place. And I didn't do any work. I just came and showed up. So American Diner, thank you. American Diner, which do kulish, see gel, get kulish wajan. American Diner, Lutfi, where is Lutfi? Lutfi, come. Oh yeah, oh yeah. لطفي هو المول امريكان داينر, يديروا ماكله امريكانيه ويديروا شويه ماكله جزائريه. لطفي واحد من اكثر الناس بروفيشنال خدمت معاهم في هذا الفئه. كل شيء واجد, كل شيء مقصوص, كل شيء بيا. البارح حقينا مقله سين راح الارتيست جاب مقله وجا الاز. دونك لطفي يعطيك الصحه. Le restaurant tient à ses portes à Ajour, c'est pas loin du Roi de Nuit, a fait de la gastronomie américaine. C'est un endroit très familial, il y a une aire de jeu pour enfants, Kevin Osmo, tout la frappe comme à n'importe quel moment. اليوم امريكان داينر عنده بزاف الحوايج, قاعد يدير لي بيتزا, قاعد يدير الدجاج اون بليس دو سا. تلقاو عنده هذا ساندويتش تاع امريكان شاب هايبر. اللي يحب الحار, اللي يحب الفرماج, اللي يحب السلطه تاع الكرم, روحوا قولوا لهم ديروا لنا واحد شاب هايبر. Alright, so what we're looking for here is we're just going to melt the cheese. Okay, دركا لازمنا نحطوها في حاجه سخونه ونستناو الفرماج يذوب. لازم يذوب الفرماج. Now, if we... The plug is there. Where? There. Oh, I'm looking for... Yes. The wrong sort of plug. Okay. Now, if you want, when you're making a grilled cheese, we have this cheese called American cheese. You all have American cheese here? Nah. Good. Don't bring it in. It's not real cheese. But it melts and it's nice and gooey. If you want, you can add that, but it is our cheese. Yes. And it's not real cheese. Yes. كاين بزاف الفرماج في الماريكان, منهم الامريكان تشيز, الفرماج الامريكان. قال لكم الا حبيتوا تجي تطوط كيما نقولوها, لازمكم تزيدوا لها بزاف الفرماج, ماشي غير كثروا ديروا دور ولا ثلاث انواع تاع الفرماج. Alright, so we want to get this nice and melty. Okay. We're going to put lids on top. Okay, خلي يدوب الفرماج يدوب ويغطيها بالخبز الدوزيام ويخليها تحت يدوب الفرماج. Should we take questions for now? Yes, please. شكون اللي عنده اي كاستيون على هاد لا روسيت؟ وي.